نواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. شيخ رشيد خوني لانگ مارچ وارو بيان واپس نه ورتو ته کيس گهر مان نڪرڻ نه ڏيندس، وفاقي گهرو وزير راڻا ثناء الله جي وارننگ سندس چوڻ آهي ته عمران خان ايمنسٽي اسڪيم فرح گوگي لاء آندي هئي، پرامن لانگ مارچ جو يقين نه ڏياريو ويو ته قانون حرڪت ۾ ايندو، اسان کي آزاد ٿئي 73 سال گذري ويا آهن، عمران خان گذريل ڏينهن آزادي جي مهم شروع ڪئي، اڳوڻو وزيراعظم فرح گوگي جو وڪيل بڻيو آهي، حڪومت وٽ نواز شريف جي سزا گهٽ ڪرڻ جو اختيار آهي، عثمان بوزدار رڳو نالي جو وڏو وزير هو، هنن مخالفن تي ڪيس داخل ڪرڻ کانسواء ٻيو ڪم ئي نه ڪيو. مسلم ليگ نون پنهنجي اصليت تي اچي وئي آهي ۽ ان جو اصل چهرو سامهون اچي ويو آهي، ڪوڙا ڪيس ٺاهيا پيا وڃن، جيتريون گرفتاريون ڪرڻيون آهن ڪيو، جيترو تشدد ڪرڻو آهي ڪيو، راڻا ثناء الله سڀاڻي بدران اڄ ئي گرفتار ڪري، اسان تيار آهيون، اڳوڻي گهرو وزير شيخ رشيد جو راڻا ثناء الله جي بيان تي ردعمل، سندس چوڻ آهي ته ملڪ جون حالتون ڳنڀير آهن، 31 مئي تائين حالتون اهم آهن، ملڪ بچائڻ لاء اسان کي اليڪشن جي تاريخ کپي. نيازي ملڪ ۾ ڏڦيڙ پکيڙڻ چاهي ٿو، جيڪو ماڻهو سوڳ ۾ هوندو آهي اهو پنهنجا هوش وڃائي ويهندو آهي، وفاقي حڪومت ۽ اتحادين جي ڪوشش آهي ته ملڪ کي ڏيوالي ٿيڻ کان بچايو وڃي. ڪراچي کي تحفو ڏيڻ وڃي رهيا آهيون، ڏينهن رات ڪم ڪنداسين، ٽرانسپورٽرز جي نالي تي اسان کي تنقيد جو نشانو بڻايو ويو آهي، اورنج لائين جو نالو عبدالستار ايڌي سروس رکيو ويو آهي، اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي پريس ڪانفرنس چوي ٿو 100% ڪوشش گهرجي، مان هر ٻئي ڏينهن ڪم جو معائنو ڪندس، هي منصوبو 4.2 ملين جو آهي، جلد بسون پهچڻ شروع ٿي وينديون، پروجيڪٽ تي فنڊز 100% سنڌ حڪومت ڏنا آهن، اسان منصوبي تي جنگي بنيادن تي ڪم ڪرڻ چاهيون ٿا، عمران خان سوڳ ۾ آهي ۽ شام غريبان ملهائي رهيو آهي. واپڊا chairman lieutenant general retired Muzammil Hussain ۽ M D P T V Amir Manzoor پنهنجن عهدن تان استعيفيٰ ڏئي ڇڏي. وزيراعظم شهباز شريف اشتر اوصاف کي اٽارني جنرل مقرر ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي. اشتر اوصاف اڳوڻي وزيراعظم نواز شريف جي دور ۾ به اٽارني جنرل رهي چڪو آهي. وفاقي حڪومت پنجاب جي گورنر عمر سرفراز چيما کي تبديل ڪري اڳوڻي وفاقي وزير بليغ الرحمان کي گورنر پنجاب بڻائڻ جو فيصلو ڪري ورتو. وزيراعظم شهباز شريف جي ايڊوائيس تي مسلم ليگ نون سان تعلق رکندڙ بليغ الرحمان جو نالو گورنر لاء صدر کي اماڻيو ويو. پيپلز پارٽي ۽ پي ڊي M ۾ اختلاف استعيفائن ۽ بي اعتمادي جي رٿ تي پيدا ٿيو، پي ڊي ايم وارا چوندا هئا ته استعيفائون ڏيو پر اسان چيو ته بي اعتمادي جي رٿ آڻينداسين، عمران خان اسيمبليون ٽوڙڻ چونڊون ڪرائي پئي سگهيو. نيازي چوي ٿو ته گذريل سال جولاء ۾ کيس بي اعتمادي جي رٿ بابت خبر پئي، 15 مئي تي ڪراچي ۾ وڏو اجتماع ڪنداسين، جڳهه جو اعلان بعد ۾ ڪيو ويندو. صوبائي وزير سعيد غني جي پريس ڪانفرنس چيائين عمران خان جهڙو نالائق وزيراعظم اڳ ڪڏهن به نه ڏٺو. سنڌ ۾ پاڻي جو شديد بحران، ڪوٽڙي بئراج ۾ 59% پاڻي ۾ گهٽتائي هئڻ سبب فصلن جي پوکائي لاء پاڻي جي فراهمي بند ڪئي وئي، سکر بئراج ۾ 48% پاڻي ۾ گهٽتائي اچي وئي. ڪوٽڙي بئراج جي ڪنٽرول روم انچارج جو چوڻ آهي ته اپ اسٽريم ۾ پاڻي جي آمد 5090 ڪيوسڪ آهي، ڊائون اسٽريم ۾ پاڻي 205 ڪيوسڪ آهي. ۽ سنڌ ۾ پاڻي جي کوٽ 50% تائين پهچي وئي آهي، پاڻي جي کوٽ بابت ارسا جواز ڄاڻايو آهي ته ڊيم خالي ٿي چڪا آهن، جيڪڏهن پاڻي جي کوٽ آهي ته سڀئي صوبا برابري جي بنياد تي کوٽ شيئر ڪن، اميد آهي ته 12 مئي کان پوء پاڻي گڊو تائين پهچڻ شروع ٿي ويندو. ٿل ۽ جلال پور ڪئنال ٺاهڻ جي ڪا به گنجائش ناهي، ملڪ ۾ پاڻي جي کوٽ آهي، ڪئنال ٺاهڻ بند ڪيا وڃن، آبپاشي کاتي جي صوبائي وزير ڄام خان شورو جون آواز ٽي وي جي رپورٽر سان ڳالهيون.